ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي صوبودرو مان خبر ڏيندا هلون ته آل سنڌ لوئر ايجوڪيشن اسٽاف تعلقه صوبودرو جي چونڊ government higher secondary school Sobhodero ۾ ٿي. علي شهباز پينل کٽي ويو ۽ سچل پينل هارائي ويو. ايجوڪيشن لوئر اسٽاف جي چونڊ اليڪشن چيئرمين ارشد علي جي نگراني ۾ ٿي. اليڪشن چيئرمين ٻڌايو ته ٽوٽل ووٽن جو تعداد 99 آهي. Election ۾ Ali Shahbaz panel ۽ Sachal panel ۾ مقابلو ٿيو. علي شهباز پينل 51 ووٽ کنيا، سچل پينل جي اميدوارن 48 ووٽ ڪيا. علي شهباز پينل تعلقه سوڀيدرو جا اميدوار صدر ظهير علي، نائب صدر Hub Ali, general secretary Muhammad Akram Jatoi, office secretary Zahid Ali Bhutto, finance secretary Muhammad Yaqoob Shaikh, press secretary Ata Muhammad Soomro چونڊجي ويا. ان موقعي تي ضلعي جا عهديدار فقير غوث بخش، پرويز احمد، وحيد شر سميت گمبٽ، ٺري ميرواهه، ڪوٽ ڊيجي تعلقن جي عهديدارن پڻ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.